دروت درابات شرپند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتت، وش و دراہ سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپنداں، ما وتی گوستگیں مراگشانی تہا فصاحت و بلاغت ءِ باروا گپ جنانیں و پیداکیں، سے بہرانی تہا گوستگیں کہ استیں ما فصاحت و بلاغت ءِ تہا گپ جتا، آئی تہا کہ استیں چہار شبین، تشبیہ و ایشانی بہرگانی باروا کہ استیں ما گپ جنان و پیداکیں و شعر ءِ نازرکیانی باروا کہ استیں ما جیڑگاں۔ مرچی مئے ہے ردروان ءِ کہ استیں چہارمی بہر ایں کہ ما گوں شما ہم دیوان و ہم ترانیں۔ ما نزاناں کہ ما چہ حد ءَ وتی ہی بنگپ ءِ گیشینگ ءَ چہ حد ءَ سوبین بوتگیں یا چہ حد ءَ ما اشا گیشینت کتہ۔ شما کمنٹس باکس ءِ تہا وتی کہ استیں ہیال و لیکہاں درشان کت کنے۔ و مرچی کہ استیں ما روگائیں گپ جنگا۔ ما ہمے بنگپ ءَ دیما بریں، مرچی مئے کہ استیں ہما گپانی یاتیں کہ ہما گیشینیں آ چہرانی بہرانی باروا ہیں۔ و شعرانی لہتے درورا دئیں کہ چون کارمرز کنگ بوتگاں۔ اے مجاز مرسل ءِ باروا ہم گپ جنیں، کنایا ءِ باروا گپ جنیں و پدا کنایا ءِ کہ استیں آئی ءِ ذات و تہرانی باروا گپ جنیں۔ مئے چینل اگاں شما سبسکرائب نہ کتہ، ایشی ءَ الما سبسکرائب بکنے۔ و اگاں شما را مئے مراگش دوست باں، گڑا ایشی ءَ لائک و شیئر بکنے۔ اگاں نہ کنے ہم، شما ہچ وڑیں گلہ نہ بی۔ بلے شما اگاں لائک شیئر کنے، ایشی ءَ شما وتی بلوچی لبزانک دوستی ءِ ثبوت ءَ دئے کہ مارا گوں یک لبزانک ءَ یک ہمگرنچی، یک دوستی است۔ ادا ما اے گپ ءَ بگیشیناں کہ من ادب ءِ لبزانک ءِ استادے نہ انت، و نہ کہ زانتکارے آں اے چیزانی سرا گپ کنگا، ہمینچو کہ منی وانشتی مطالعہ ہما چیزاں ما شمئے دیما کاراں۔ رویں استعارہ ءِ بہرگانی نیمگا، چہر ءِ بہرگانی نیمگا۔ اے بہر چہ یکے کہ استیں، اے بہرگاں چہ یکے، اے گوشاں مستعار لہ۔ اے کہ استیں ہما مردم یا چیز کہ آئی ہاترا لبز یا گال یا شری کہ استیں آ وام یا بدل زورگ بیت، آ کہ استیں مستعار لہ گوشگ بیت۔ و اے ہما ودار جاہ انت کہ ہتم مبیت بہار انت۔ اے ہما ودار جاہ انت کہ ہتم مبیت بہار انت۔ منی واہگانی بندر منی مہر ءِ سرڈگار انت۔ منی واہگانی بندر منی مہر ءِ سرڈگار انت۔ اے کہ استیں واجہ مبارک قاضی ءِ شعر انت کہ ایشی ءِ تہا، اے شعر ءِ تہا سرڈگار ءِ ہاترا واہگانی بندر بدل زورگ یا وام زورگ بوتگ۔ اے کہ استیں مستعار لہ انت۔ واہگانی بندر ادا کہ استیں مستعار لہ انت۔ اچ تو پد اے شہر ہنچو گیمران انت کہ گوشے، اچ تو پد اے شہر ہنچو گیمران انت کہ گوشے، مرگی ءِ چماں چہ کپتگ جنگل ءِ اسکارگے۔ مرگی ءِ چماں چہ کپتگ جنگل ءِ اسکارگے۔ اے منیر مومن صاحب ءِ شعر انت کہ ایشی ءِ تہا، اے شعر ءِ تہا جنگل ءِ اسکارگ پہ شہر ءِ ویرانی ءَ کہ استیں بدل زورگ بوتگ کہ مستعار لہ ءِ جوانتریں دروران چہ یکے ما ایشی ءَ گوشت کت کنیں کہ اے شعر ءِ تہا کارمرزگ بوتگ۔ چونی مستعار لہ ءِ بزانت اش انت کہ بزاں پہ ہمائی ءَ کہ وام یا ہما لبز ءَ پہ وام یا بدل زورگ بوتگ۔ دگہ یک بہرگے کہ استیں استعارہ ءِ، آئی ءَ گوشاں مستعار منہ۔ بزاں ہما مردم یا چیز کہ چرائی ءَ لبز یا گال یا صفتے وام و بدل زورگ بیت۔ چونکہ من برزے ہمے پیسرا کہ گوشت، ہمے درور داتاں، سرڈگار و شہر کہ استیں، شعرانی تہا کہ استیں مستعار منہ انت۔ و چہر ءِ تہا بزاں استعارہ ءِ تہا مستعار لہ و مستعار منہ، اشاں اے دوئیناں گوشاں طرفین استعارہ، اے کہ دوئیں ہور بنت۔ اجتماع طرفین ردا چہر ءِ ہوں لہتے دگہ تہر است۔ اے انچو کہ استیں چہر، اے بس فل نہ ایں، سمپل نہ ایں۔ ایشی ءِ جتا جتائیں کہ استیں ذات ایں، تہر۔ استعارہ کافیہ ہم کہ استیں ایشی ءِ بہرے، تہرے، استعارہ عنادیہ ہم کہ استیں ایشی ءِ تہرے، استعارہ بالتصریح ہم کہ استیں ایشی ءِ تہرے، استعارہ بالکنایہ، استعارہ یاسلیہ، استعارہ طبیعیہ و استعارہ مطلقہ، اے کہ استیں استعارہ ءِ بہراں، استعارہ مجردہ ہم کہ استیں استیں، جتا استعارہ مرشحہ ہم کہ استیں استیں۔ اے استعارہ ءِ کہ استیں بہر انت۔ سیمی بہر انت استعارہ ءِ کہ استیں، آ کہ استیں گوشاں وجہ جامع۔ ایشی بارہ جیڑے کہ مستعارہ لہ و مستعارہ منہ ءِ تہا کہ ہما صفت و شری ہمگونگ و ہمدپ انت، آ وجہ جامع۔ انچو کہ پیسری شعر من گوشتیں، شعرانی تہا ودار یا ودارجاہ و گیمرگ، اے کہ استیں وجہ جامع۔ اے باز یک دگہ چیزے مجاز مرسل، ایشی بارہ من پیسر ہم گپ جتا۔ نوں اے کہ استیں بیان ءِ زانشت، بزاں علم بیان ءِ سیمی کہ استیں بارگیں، باز اہمیں بارگیں۔ و گالبند ءِ ردا، اصطلاح ءِ ردا، اے ہما لبز انت کہ وتی گواچینی مانا ءِ بدلا مجازی مانا و بزانتا کارمرز بیت۔ و گواچینی و مجازی ماناہانی تہا آ شبین ءَ ابید دگہ سیادی و ہمگرنچی بہ بیت۔ مثال ءِ ہبرا ما گوشیں، مطلب، ہمک روچی زند ءِ تہا ما وتیگا، ما گوشیں کہ کور تچگائیں یا تندور یا ترون روکیں یا مشین آرت درشگائیں، منی دست دردائیں۔ حالانکہ اصلا چوش نہ انت۔ اصلا آپ تچگائیں۔ کور ءِ جند وت کہ استیں آ نہ تچی۔ تندور کہ استیں آ وت روک نہ انت، بلکہ تندور ءِ تہ ءِ دار روک انت۔ مشین آرت درشگا نہ انت۔ مشین ءِ جند کہ استیں آرت درشگا نہ انت، مشین دان درشگا انت۔ و سرجمیں دست کہ استیں آ دردا نہ انت، بلکیں دست ءِ یک بہرے بزاں لنککے یا بوگے کہ استیں آ دردا انت۔ سرجمیں دست دردا انت۔ اے کہ استیں مجاز مرسل انت۔ بلاغت ءِ زانتکار گوشنت کہ مجاز مرسل ءِ 24 کہ استیں تہر انت۔ و بلاغت ءِ باوست ءِ تہا شبین آئی ءِ بنداتی دروشم انت و چہر ایشی ءِ جوانتریں دروشم انت۔ ایشی ءَ پد چہر و مجاز مرسل ءِ تہا ہوں یک فرقے، یک دگری یے کہ استیں است۔ چہر و مجاز مرسل ءِ تہا لبز وتی مجازی معنی ءَ کارمرز بیت۔ بلے چہر ءِ تہا لبز ءِ گواچنی و مجازی معناہانی تہا شبین ءِ سیادی بیت۔ وہدے کہ مجاز مرسل ءِ تہا لبز ءِ گواچنی و مجازی معناہانی تہا شبین ءِ سیادی نہ بیت۔ اودا کہ استیں شبین پدر نہ بیت۔ مجاز مرسل ءِ باروا اردو ءِ نامداریں نگدکار شمس الرحمن فاروقی ءِ گوشگ انت، آئی ءِ لیکہ انت کہ مجاز مرسل ایک لفظ سے دوسرے لفظ تک پہنچنے اور پچھلے لفظ کو ترک کرنے، یعنی ورڈ ٹو ورڈ ڈسپلیسمنٹ کا عمل ہے۔ اے گپ ءَ شعر ءِ شورانگیز ءِ تہا فاروقی گوشگ ءَ انت، اے تاکدیم 56 ءَ، سیمی جلد ءِ تہا۔ ہمے وڑا مجاز مرسل و کنایہ ءِ تہا دگری است۔ و کنایہ ءِ تہا لبز ءِ گواچنی و مجازی مانا و بزانت دوئیں زورگ بنت۔ وہدے کہ مجاز مرسل ءِ تہا اگاں ما بچاریں، مانا ءِ جند زورگ نہ بیت، بلکیں آئی ءِ مجازی مانا زورگ بیت۔ مجاز ءِ باروا من پیسرا کہ است گپ جتگ۔ نوں ما رویں استعارہ ءِ دیمتری بہرگیں، آئی ءَ گوشاں کنایہ۔ ایشی ءِ سرا گپ جنیں۔ کنایہ کہ استیں لبز بلدی مانا بزاں ڈکشنری ءِ تہا اگاں بچارے، آئی ءِ مانا و بزانت چیر و اندیمیں اشارگ یا چیریں گپ، وہدے کہ لبزے وتی گواچنی و مجازی ماناہاں کارمرز بیت تہ کنایہ کہ استیں گوشگ بیت۔ و کنایہ ءِ تہا ہرچ لبزے وتی گواچنی مانا ءِ بدلا مجازی بزانتاں انچو کارمرز بیت کہ آئی ءِ گواچنی مانا ہوں، بزاں آئی ءِ راستیں مانا ہوں زورگ بیت۔ بزاں گوشوک یک لبزے گوشیت و آئی ءِ مجازی مانا ءِ نیمگا اشارہ کنت۔ بلے اگاں آئی ءِ گواچنی مانا زورگ بیت، تہ ہوں اے کہ استیں رد نہ بیت۔ چون تو رد کت نہ کنے۔ مثالے بنا، من کسانیں درورے دیاں۔ یک جملہ یے، گالردے من گوشاں کہ من ادا وتی سر اسپیت کت۔ من ادا وتی سر اسپیت کت، بلے چوشیں ناروائیں کار نہ دیست۔ ادا نوں کستیں مجازی مانا اش انت کہ بزاں ادا من وتی عمری پیر کت، 60 و 70 سال اے میتگ ءَ گوازینت، بلے چوشیں ناروائیں کار نہ دیست۔ ہزار سرد و گرم دیست، بلے چوشیں مطلب ندارگ منی چمانی دیما نہ گوست۔ بلے ای بوت ای گواچنی مجازی مانا۔ بلے گواچنی بزاں راستی ءَ کستیں ای مانا ہوں اگاں ما بچاریں سر اسپیت بوگ رد نہیں۔ سر اسپیت بوگ، پیر بوگ یا مزنیں عمرے گوازینگ۔ قاضی شعرے کہ چادرے گند نوں پاداں وتی تالان بکن۔ چادرے گند نوں پاداں وتی تالان بکن، اینچو بستار نہ انت، اینچو کیا جیڑگیں۔ اے واجہ مبارک قاضی ءِ شعریں کہ ایشی تہا مجاز مرسل جوانیں وڑے ءَ کارمرز کنگ بوتگ۔ اے شعر قاضی صاحب ءِ کتاب ءِ گسا واتر کنگ لوٹاں، آئی ءِ تاکدیم 32 ءَ چوئیں سرجمیں غزل ءَ ونت کت کنیں، چارت کت کنیں۔ نوں اے شعر ءِ تہا چادر ءِ گندگ و پادانی تالان کنگ رد نہ انت کہ مردم چادرے گندی کہ چنچو دراج انت یا ہمے چادر کہ آئی ءَ وتا گون انت، آ زانت کہ چنچو مزن انت، آ ہما حساب ءَ وتی ظاہریں پاداں تالان بکنت۔ بلے دومی بزانت ءَ مردم ءِ استیں قد و بستار ہوں پدر بیت کہ مردم تاں ہمینچک ءَ وتی پاداں شہار بدنت کہ آئی ءِ چادر ہمینچک انت۔ ہمینچک ءَ آئی ءِ چادر ءَ تک آئی پاد سر بوت۔ اردو ءِ یک شعرے کہ پہلے چادر کی ہوس میں پاؤں پھیلائے بہت، اب یہ دکھ ہے پاؤں کیوں چادر سے باہر آ گیا۔ اے کہ استیں باقر رضا رضوی ءِ شعرے۔ و دگہ بازیں جاگہ مطلب اے وڑا مجاز مرسل کہ استیں اردو شاعری ءِ تہا، بلوچی شاعری ءِ تہا ما آئی ءَ دیست کت کنیں کہ کارمرز بوتگ۔ پاؤں پھیلاتا ہوں، پاؤں پھیلاتا ہوں چادر دیکھ کر میں بھی ظفر، کچھ مجھے اس نے بھی، کچھ مجھے اس نے بھی ہے اوقات میں رکھا ہوا۔ نوں ادا ہم کہ استیں مردم ءَ مجاز مرسل ءِ کہ استیں شریں رنگے گندگ کہ ظفر اقبال ءِ شاعری ءِ تہا۔ و پدا کنایا ءِ اگاں ما گپ ءَ جنیں، اے ہوں ایوک نہ انت، بلکہ ایشی ءِ دگہ کہ استیں شش تہر انت کہ آہاں گوشاں، یکے گوشاں کنایا ءِ قریب، کنایا ءِ بعید، تلویح، و انچو کہ گندے ما شبین ءِ بہر ءَ کہ استیں گوشتگ اتاں، ہمے وڑا استعارہ ءِ و کنایا ءِ کہ استیں بہر، یا بہرگے یہ رمز ایں، یکے ایما ایں، اے کہ استیں شاعری ءِ تہا و تعریض ہم استیں، و شاعری ءِ تہا جوانیں وڑے ءَ کارمرز بوتگ انت و بوگ ءَ انت۔ و کنایا ءِ باروا کہ استیں پروفیسر ڈاکٹر مزمل حسین کہ ہا اردو ءِ جوانیں نبشتہ کارے، نگدکارے، آئی ءِ گوشگ انت کہ کنایا عربی زبان کا لفظ ہے، جس کے لغوی معنی پوشیدہ بات، پوشیدہ طور پر بات کہنا، اشارہ یا خفیہ اشارہ کہنا۔ علم بیان کی رو سے کنایا وہ کلمہ ہے جس کے معنی مبہم اور پوشیدہ ہوں اور ان کا سمجھنا کسی قرینے کا محتاج ہو اور وہ اپنے حقیقی معنی کی بجائے مجازی معنوں میں اس طرح استعمال ہوا ہو کہ اس کے حقیقی معنی بھی مراد لیے جا سکتے ہیں۔ یعنی بولنے والا ایک لفظ بول کر اس کے مجازی معنی کی طرف اشارہ کر دیتا ہے اور اس کی مراد بھی انہی مجازی معنوں سے ہوتی ہے۔ تاہم اگر معنی بھی مراد لے لیے جائیں تو بھی صحیح ہو۔ کنایا کو پانچ اقسام، معنی کے لحاظ سے پانچ اقسام میں منقسم کیا جاتا ہے۔ یکے، اے گیشینتگیں بہر کہ استیں پنچیں قسم گشتیں، یکے گوشاں ضمیر، کہ گوشاں خاطر، دل، اندیشہ، وہ بات جو دل پر گزرے، بعید، پوشیدہ۔ دومی کہ استیں، آ کہ استیں اسم اشارہ ہیں۔ وہ کلمہ جو کسی چیز کی طرف اشارہ کرنے کے موقع پر بولا جائے۔ سیمی کہ استیں موصول ہے۔ وصل کیا گیا، ملا ہوا، پہنچا ہوا، یعنی وہ کلمہ جو جملے کے ایک حصے کو جملے کا جزو بنائے۔ مبہمات، اے کسے مبہم ءَ چی کسے درت۔ وہ لفظ جن کا مفہوم صاف نہ ہو بلکہ مبہم۔ اے کسے کنایہ ءِ بارگ اتاں۔ نوں لبزانکی گالبند ءِ ردا کنایہ ءِ لہتے تہر یا آئی ءِ لہتے ذات انت کہ آ گوشگ بنت۔ ما انچو پیسرا گوشت کہ اے انچو سادگ نہ انت۔ آئی یک تہرے تحریض، بزاں کسے ءِ تنگ کنگ، تعرض جنگ، کشکی گپ کنگ، گوشی پلانی کشکی گپاں۔ کنایہ ءِ اے تہر تواضع کنگ ءِ ہاترا استیں کارمرز کنگ بی۔ ہمک روچی زند ءِ تہا ہم کارمرز بی اور شعر ءِ تہا اور فکشن ءِ تہا ہم استیں کارمرز کنگ بی۔ دومی بار ایشی تلویح۔ تلویح ءِ بزانت چوناہا کہ استیں لفظ بلدی معنی و بزانت چہ دور ءَ اشارہ کنگ، پدر و سہرا کنگ، درپشینگ، گوں آسا گرم کنگ و اصطلاح ءِ ردا، گالبند ءِ ردا، لازم ءَ ملزوم ءَ سر بوگ ءِ ہاترا جتا جتا کہ استیں پارست و وسیلگانی دیمپان۔ رمز، اے کہ استیں کنایہ ءِ باز پرارزشتیں بہرے و رمز ءِ چونی ءَ بزانتی یا لفظ بلدی کہ استیں مانا و بزانت گوں بروان، چم یا لنٹا اشارہ کنگ، لنٹک دئیگ، پونزک دئیگ، چمک جنگ، اے کہ استیں آئی ءِ تہا کاینت۔ ایما و اشارہ، اے درگت ءَ میر تقی میر ءِ شعرے پہ درور ءَ شمئے دیما من کاراں۔ آ گوشی کہ شرکت شیخ و برہمن سے میر اپنا کعبہ جدا بنائیں گے۔ دوستاں، مرچی ہاترا منی ہیالا ہمینچو بازیں۔ دیمترا گڑا ما گپ جنیں بدیع زانش ءِ باروا، پدا صنعت معنائی و صنعت لفظی و پدا گوں مثالاں کہ استیں ما شعرانی تہا کارمرز بوؤکیں صنعتانی باروا گپ جنیں۔ بلے گپ پدا ہما کہ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا تہ المی ایشی سبسکرائب بکنے، گوں ما ہمراہداری بکنے۔ ہمے وڑا ما لبزانک ءِ اے راہیں پڑا، اے کپا کہ استیں سر جنانیں، گوں شما گپ ءُ تران کنانیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ History maker Balochi.